شنگهائي سهڪار تنظيم جي اجلاس ۾ بلاول پاڪستان جو موقف ڀارت آڏو رکيو، سعيد غني جو اهو چوڻ آهي. صوبائي وزير چوي ٿو بلاول ڀٽو زرداري خلاف ڳالهائيندڙ ڀارتي فنڊنگ جو حق ادا ڪن پيا، گذريل ڏينهن ڀارتي انتهاپسند party R S S ۽ P T I هڪ پيج تي نظر آيون، ثاقب نثار سميت تڪراري چيف جسٽسز جو پڇاڻو ٿيڻ گهرجي، صوبائي وزير سعيد غني جو اهو چوڻ آهي. اهم خبر کان اوهان کي آگاهه ڪيون پيا، شنگهائي سهڪار تنظيم جي اجلاس ۾ بلاول پاڪستان جو موقف ڀارت آڏو رکيو، اهو چوڻ آهي صوبائي وزير سعيد غني جو، چوي ٿو بلاول ڀٽو زرداري خلاف ڳالهائيندڙ ڀارتي فنڊنگ جو حق ادا ڪن پيا، گذريل ڏينهن ڀارتي انتهاپسند party R S S ۽ P T I هڪ پيج تي نظر آيون، ثاقب نثار سميت تڪراري چيف جسٽسز جو پڇاڻو ٿيڻ گهرجي، صوبائي وزير سعيد غني جو اهو چوڻ آهي.